ناظرين ڪشمور لڳ شالو ۾ اسسٽنٽ پروفيسر اجمل ساونت کي قتل ڪرڻ بعد جوابدار گهر خالي ڪري فرار، پوليس آپريشن شروع ڪري ڇڏيو، جوابدارن جا گهر ڊاهي پٽ ڪيا ويا، رپورٽر عابد علي موجب ڪشمور لڳ اي سيڪشن ٿاڻي جي حد شالو ۾ اسسٽنٽ پروفيسر اجمل ساونت کي قتل ڪرڻ بعد علائقي ۾ سرعام فائرنگ ڪندا رهيا، جنهن بعد ڪنڌڪوٽ ڪشمور پوليس آپريشن شروع ڪري ڇڏيو ۽ جوابدارن جا گهر ڊاهي پٽ ڪري ڇڏيا، اطلاع ملڻ تي S S P Kashmore Irfan Ali Samoon جي هدايتن تي ڪشمور پوليس ڪارروائي ڪندي واقعي ۾ ملوث جوابدارن جي گرفتاري لاء ڳوٺ Sardar Khan Sundrani ۾ A P C Channan ۽ police جي اٽالن سان ڇاپا هنيا ويا، جوابدارن جي گهرن کي باهه ڏئي ڊاهي پٽ ڪيو ويو. S S P Kashmore Irfan Samoon جو چوڻ آهي ته اسسٽنٽ پروفيسر اجمل ساوند جي قتل ۾ ملوث جوابدارن جي گرفتاري تائين ڪارروايون جاري رهنديون. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت. بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيدا زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾ سروس موجود هي هر قسم ڪي 3D wall papers اور سيلنگز لگواني ڪي ليي ابهي رابطه ڪرين contact Ranjhan Ali Soomro whats app 0333 3707886 0333 3702516 Talib Hussain 0317 1310960.